بسم الله الرحمن الرحيم وعن ربع دمان ومد الصوماليات مالك سي جوغان إنا سلام سلام الله وعن جعلالها إنا محوقها سلام إنت دقيستو تي في قرنك هي إنت كشقيسو رمضان الكريم وعكلون جعلها إنا سيجار وسلامو أرضيدا صوماليات سنة كان دوكسيغا سارك قال جبينيسو وعن رواينا كو امانو ايغا اي واردينتي دبا شقدي وناغسنيد اي سو قبتين سنديه لا سو دافاي وديار غروبين امتحان كان معلمهان كبلوداي مغالدا ودانكو دن ميل كاستو او يحي وعن ربا انان ادلو وداغو حق عاد اوكتين انت بدن معلمهان امتحان كي سعودي waxa cadaatay in imtixaankii uu banaanka u baxay internetka iyo social media ha ma walba u yeelay saddexdii maalmo la soo dhaafay oo ay maanta ugu dambeysay imtixaankaas wasaaradda iyo howlweynada wasaaradda runtii shaqo aad iyo aad u aan ay qabteen waxa aad loo adkeeyay in imtixaanku xafidnaado لكن waxaad la socotaan in imtixaankii uu banaanka yimid waxa iswaydiin la sidoo banaanka uu yimid imtixaankan waxa lagu qaadayay qiyaas ku dhow 100 goobood oo wadanku baahsan oo inteeda badan ee magaalada xamar tahay magaalada xamar imtixaanka meel xafidan waa yeelay gacan u dhaxeyso meesha laga soo qaaday iyo ardagana ma uusan jirin waxaan aad ugu qanacsanahay in magaalada xamar oo 80% ardayda imtixaanka gashay ay joogto in aan imtixaanku meeshaas ka bixin wasaaradda dadaalada badan ay qabteen waxaa ka mid ahaa in imtixaanada la gaarsiiyo meelaha fogfog meelaha qaarkood oo 18 arday jirto ay intaan diyaarad ku qaadno aan baabuur sii raacno ayaan geynaa meelahaas markuu imtixaanku tagaayo waxyaalaha aada loogu tiirsan yahay waxa waaye damiirka iyo shaqsiyadda qofka imtixaankaas wado inta badan dadka imtixaanka noo qaaday waxay ahaayeen shaqaalaha wasaaradda oo weliba qaar kood aan aad iyo aad ugu kalsoonnahay intooda badan waxaa kaloo ka mid ahaa shaqaalaha jaamacadda ummadda ka shaqeeya iyo shaqaalaha dalladaha qaarkood ee taariikhda dheer imtixaanaadka u leh oo kalsooni badan lagu qabay nasiib darro hal goob oo 100 goob ka mida dadkii imtixaanka lagu aaminay waxay go-aan gaareen inay imtixaankii bannaanka dhigaan dadkaas hay-adaha amniga ayaa qaarkoodna gacanta ku haya qaarkoodna ku daba taaga hay-adaha amniga waxay dhex galeen whatsappyada waxa lagu qaybinaayo ayay qayb ka noqdeen waxayna soo ogaadeen meelaha laga qaybiyo dadkii qaybinaayana qaarkood waa lahaayaa qaarkoodna waa lagu daba taagan yahay laakiin marnaba wasaaraddu kama jiifan in shaqo wacan oo hufan ummadda soomaaliyeed loo qabto imtixaanku muxuu muhiim u yahay midaysan waa meesha adduunkuna nagu qiimeynaayo annagana aan isku qiimeyneyn waa meesha dadaalka ardaga uu ku caddeeyo inuu diyaargaroobay oo mataqaanaa u diyaargaroobay inuu ama heer jaamacad u gudbo ama heer shaqo u gudbo waa meel marnaba aanan suluug inay ka timaado aanan wasaarad ahaan ogoleyn wixii kalifay inuu banaanka la geeyo imtixaankaas ilaa hadda waxaan ka sugaynaa hay-adaha amniga inay soo caddeeyaan oo aan runta aad ugu kalsoonahay inay wax la imaan doonaan haddii aan la socdo howlaha ay wadaan haddii ay ganacsi tahayna dadka ka ganacsanayay gacanta ayay soo galayaan
كله نو عارك دون تاني يقو محكمة تاعن هذه السياسة تاعنا وافش المان معايا لله ما السياسة ده وحبرشة مالك استوى الدون كله يجوا إلا السياسة ده وحبرشة هنا إيه لفت كده السياسة الحماة وزاردو مركي لا تشتي أنت بهوذاق وحبرشة ده وحي وزاردو قوانكو قارتي إن امتحانكي لمانتيس لا باباش ادب لغاب معايا معقول ماها امتحان سدح لح سدح مالنا امتحان السعودي لح مادنا والله قاضي لح ذا بسوق يلا حال مالي نكو ذي امان هاي معناها سغاشا يديراد قوبوت سيدي لو طلق لي وشقين لكن قوبا قوان وحي قارتي انه يفشلسو ما لا قار كود وحط له سعتان إن العقل لقوك لا قادنا هاي وعيد نصيب دره إن امتحانك ومد الصوماليات لقوك يمين هاي وقف نقولي كره هذه ولو بيلك رمضان هذه نصيب دره وطهي وعن نصيب دره إن والدينتي قار كود ايكا قيب قلان اي بنت امتحانات كاس وحنا نصيب دراء أرضي دذالي إنو صورين عفديستو ميدسكوها اللينا إنو صوقت امتحان هذا ما وزاردو حيقوان كاسي قارتي امتحان كا بريتو مجرو كوي هوري لو قادين نوال باباشي امتحان جرو ماها هدي ايه بإدمو امتحان كاس ديبا نقاضي دونا مالين تأيتاي تضوي لاتن كبشا وحنا صعون دونا إلا سدو يكودا بشا شان تاز مالنو سعون دونا وزاردو حي كتلقى شي مركن إنه يسيد هو رسيك الدول أو كأذك اي امتحان كو قادو وحا مركن سورة قل نقود دونا شان تاز مالن إنه وح سوشال ميديا ودن كو سكشقين دون أردغو وإنو أقونتيس وبنانك اللي يماذا أردغو وإنو أفرت السنة الدوكسي قصر روحو صوقبتي أو شعبك الصومالي دي الدنوينة وصوبانيقها وعيب أردي دبو أردايو وما أنتو عدنكو مشغول سن إيه قنع السادة ضمير كتلوميي إيه ربا إنو كان العقتي سقاطو وعيز ويدين لي أردغيو هذا امتحانك ولا بابيي العقد هذا انتهى كدونس نعسات هاي دام العقد هذا دون وأنا صوبا بيجي قف كل العقد كا قاتي يكون شيء امتحان أتكون نبت جلس أيام كوها يا توك بوها وصاح علي امتحانك وحلا صاح له كه قدر ما أنت وحلا صاح علي دي بيقول نقدين العقد هذا هو دوتسي وأنا العقد هذا دونتها وأنا هي أنا أمي أشاكتها قفك العقد كاقات قفكي وزارة دي مادو إيه كان قفك العقد كاقات وزارة دو حيوب الله قادس العقد يسينا يوحلس قفكي وزارة دي مادو إيه الشيغو عد العقد كاقات يو ماشي الله وقاتي يسير الله وقاتي وعن بالله قادينا وحب هالمرين أنا سين وعن رامر الله هذا نكو عليو إن امتحانكو ودعي دونا تضوي لاتنكا بشن وصعون دونا إلى سدن يكودا بشن وعن رأينا الله دردار موالدين انت امتحانك السعودي وحان أرقني والدين تلافنه وضع الموهدي امتحانك فدي وحلقا حشوه دوا وحاس هي هذا أمنه ومد القاعدان عيان وارد قابتي امتحانك تاغن اي تلافن قشن لغو ذا اللا تاغن والد كي يمادو مال امتحان لغو قاعدة هايو وحانو شايقين اينا لغو دول قاعدانين عروتين لغو سوى كبنادو وحلا ربارو معلمين زايد الله قبتو دريقة سوى دريقة صحة لكن إن لغو دبو أرد تلافن لغو ذا محوة امتحان قشة وحلا غو حمادوي أرديه وحنكو دردار معايا إني آمنان دادال كودا و
وهو انتو ذا بدن ذا نظيف ودالي وحبرتي وفرصة غادينا وحبرشو كسو بندقان انيهين وعن رابا ومد الصوماليات مالك سون جوغنو انا اعتقادنا امتحان كقادي ديس امتحان كو انو يهي امني قران كو كميديا محايا روحان دفاع انو حلو اشرف تودنك هي قيمة عرضك وليه وما سنتين وبالله التوفيق.